چاچا مان هاڻي واپس ويندس. ٻاهر نڪري توهان جاچ ڪري اچو. اهي نڀاڳا ويا يا اڃا بيٺا آهن؟ موسيٰ جيئن ٻاهر بيٺل هجن. تون چئو ته ڏنڊو کڻي ڊوڙايان. انهن کي ڪجهه به چوڻ جي ضرورت ڪونهي چاچا. توهان صرف جاچ ڪري موٽي اچو. تنهنجي مرضي. ڏسي ٿو اچان نڀاڳن کي. موسيٰ، جڏهن توکي خبر آهي ته نواب خان تنهنجو پيڇو ڇڏڻ وارو ناهي ته پوء نينا کي هن جي حوالي ڪري پنهنجي جان ڇو نٿو ڇڏائين؟ راڻي، هن وقت نواب خالي منهنجو پيڇو ٿو ڪري، پر جيڪڏهن مان نينا کي نواب جي حوالي ڪيو ته پوء نينا سان گڏ مون کي به مارائي ڇڏيندو. جڏهن توکي خبر آهي ته نواب خان ايترو ظالم آهي ته پوء تو هن ڪم ۾ هٿ وڌو ڇو؟ راڻي، زندگيء ۾ ڪي اهڙا ڪم هوندا آهن، جيڪي ماڻهو ڪرڻ جي ڏاڍي ڪوشش ڪندو آهي، پر اهي ٿيندا ناهن. پر ڪي وري اهڙا ڪم هوندا آهن، جنھن کي ماڻھو ڪرڻ جي ڪوشش به ناھي ڪندو پر پوء ٿي ويندا آھن. مان سمجھان ٿي مون سان، پر تو پاڻ سان گڏ نينا کي به سورن ۾ وجھي ڇڏيو آھي. تون صحيح ٿي چوين راڻي. ھر ماڻھو سورن مان نڪرڻ جي ڪوشش ڪندو آھي. ھتي ڪير به سورن ۾ پوڻ نٿو چاھي. پر اسان جو ضد. نه ڄاڻ ته انھيء ضد اسان کان ڪيترا ظلم ڪرايا. ٻڌاء ستار ڇا مسئلو آ؟ احسان، موسيٰ اڃا بانوال جي گهر ۾ آ ۽ تون ان تي نظر رک. ۽ مون کي ڪلهه کان وٺي اوڄاڳو آهي. مان چوان ٿو مان ڪجهه وقت وڃي آرام ڪيان. موسيٰ کي مان ٿو ڏسان، تون وڃي آرام ڪر. ڪجهه خيال سان احسان، موسيٰ وڏو چالاڪ آ، متان ٻئي ڪنڊ مان نڪري هليو وڃي. مان هتان پير به ڪونه ڇڏيان. ڪميڻا ڪنهن جا ٿيا، هڪڙا وڃن ٿا ٻيا اچن ٿا. ڪٿي ٿا اهو موسيٰ جي جان ڇڏين؟ نڪو موسيٰ ڪميڻا ته ٻاهر بيٺل آهن، هڪڙو وڃي ٿو وري ٻيو موٽي ٿو. خير، توهان مون کي اجازت ڏيو. هو نڀاڳا تنهنجي تاڙ ۾ بيٺا آهن، متان بل چٽي وڃني. انهن کي رلائڻو پوندو چاچا. جيستائين انهن کي رلائيندس ڪونه، تيسيتائين مان انهن جي نظرن کان بچي به نٿو سگهان. ۽ هن مهل هن مهل ويهڻ جو وقت به ناهي بچيو. ابا توکي اجازت آهي. ٺيڪ آ چاچا، دعا جي نظر. بابا، نواب خان مان آخر اسان جي جان ڪڏهن آزاد ٿيندي؟ امان، انهي مان جان هڪڙي صورت ۾ ڇٽي سگهي ٿي. جا هو مري وڃي جا اسان مري وڃون ته پوء جان ڇٽي ويندي. مالڪ سائين ان نڀاڳي جون پاڙون پٽي، باقي اهو مرڻ وارو ناهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.